السلام عليكم ورحمة الله وبركاته مساك دالي توبكو يو بارتي داقو لارحباي داقي مس حسا دولة تبا سوماليا هاتو تاداقو هماغو ينكا كونو هيتو هدا يفوكوني عالم داقو وقيتا ماك اميريكا المنقومر الدرابي الروب kiha uga madala ginadu di gurantu kini uri hedi giti manam tu habu ko sukte nim dagu ko mas hasak sukte hi adda fako tul tabe noy arsi dagu dowlata baye hukumat mirah ismaeil umar gelya sa kumata arili somaliya hatu ta dagu ho maguina mirah isi to kono hay to adda tawi somaliya hatu ta dagu ho maguina sa kum arruku magumari jengele ke butu mun habba ismaeil umar gelle ku bakini te kemu matta ari to kelne ke muhammad suge sa ku yasi handa ku kadda fukut ka du ka ka bendo ji tallu kata tenno oyal katil mamaniyo tarikhu sidai adai ani ta te musida تسعى كدولة بسمع العمر قلي قباك اني ريتاج انسيتي ارحة تدان دفين اكين دولة بمرا عسامي تما دفين ها منغو كبوكا هميتيني سومالي حتوتارغو انكي هي منغو كالبكا اتميتي دولة بسمع العمر قلي اللي متين رحلقا حقلات احتاني مينا عرسي ملاكان الحاج عبد القادر كايل محمد هاي ريتاج انسيتي كادو دي سوخو سعوتي اكيني barsaluku tamada feena sidii xaroog dekin gara ka sugeelimiye tamah arxi tamada feena hadala afrika kay sala arxi assalamu alaykum tahtana milka adulle mugaasay tamah ayroy tatu tarago baasa heddaay in kehkene somaliha bis afi bisomar rukad danku kamango mahal abtaatan daadi saudiin kehi tamakkele keetin taaya tamada feena arxi kaadu qonaay to hadda keni edition keni igad sana heninimi mango kaalwi ka himetene aratalu ko keni tama faida asa kuma taari gadsen dowlada basma umar geelle imraacsiin dhaafinay ka dhaafinay Soomaali tudaarago inkii ka hadmitay kinku tama arxi heritage foundation the staten institute ma kinku yu arxa taade tama kuyu malaake ma ku kinni Soomaali habta ay abtaan tudaarago inkii istemeete saagiga ha kuno hayto edition kinni saag dowlada bakaad imraacsiin tama dhaafinay sidii xaroog de kinni gara ka sugeelimi tama kelto naxkaadu afrika ha gaysala afadinta tama ku kay to ka Soomaali tudaarago ana arxi sidii xaroog dawake mala akadu alelono malake makohu mangomoto kinni walalono ay tokkila saku somali tudadago ho dafina telle ingle heni kelga butu mun habas maal margelle wambaral kutbay he tokkil suku fi ruktana luko tadafina tagalem kadam rufu ko hatam kinni warsim i baadu simbaro ku arhiba kinni kadu iyemo bismillahir rahmanir rahim tadafina ta angalim rufayu hayta سيني كنا ما هي توبارو الأرحبة كني سيني كأرحم تدفينه أم هي هنا مركا جبتي توحت كني نفعي الدين هي ندفينا ني من قد نرسلتك إتهي معجر التكوه كل وعدنا معرك أو كني إتنجح لمي تنه تنا دفينا تتارق اللي كبرده هي جبتي أمنا كدم أكني عقلتم تمنه تنا دفينا توحت كني كنفل مرايتنا كادونا
dirafe baruda fanata fantarau kini dabi sama tanah tanah dafina ya atu tarago illi etangali iya. Afrasanata ha tama atunna kaduna ansiti eritej dirstahta na fantina atunna kaduna ukulluhu mangutama akini abnimi iya. Toho tama fantina ha tugahte ke tunna kaduna abukur atida talah kardafuru kini is edde etanimi iya. Teetite tunna kaduna siyasamri edde yani sharikati te edde tanih jamiat aduitit kadu edde yani tutaraguyo gabasafaka inki kini edde yaninime. Tog tamakkele tamadafina ha tugahte ke tunna kaduna Somalihe ayun tahifikirri ye ayrum mawaha Afrika ha gaysa ha bisuh marxuho tunna kaduna ingi xilliye yan mari inki kini edde e gaytima maaya kullinum tunna kaduna isi tummabul ille dayoysitaaha ummataha mi'imi ekinni ille dayoysana. Urihi baru habba abihyan ya batidyan ukaduna maitoyor daldolata baasayyu abta tanna gihlu kinni magumdu kudiyemi tol xilsiya marxukadu ala xamdak si talu katatino ururka iyo dood wadaaga iyo cilmi wadaaga iyo khibrad wadaagu waxa uu dhalaya moda aad iyo aad loogu baahan yahay sayyotu taadugu labhak fuddi sinudu daliyan gixilleenihi toh arxi ayunti nafci edde yaninimik duduhanama labhadhugaaka kinni sayyo otan gixilleme labhak fuddihi tu taadugu ko hadafa sinni ayunta atunnah kaaduna kulli haddullo yaysidigeenihi geysiisanama akinnihi daban welulu tolli taninnaka gedaak yaysemigda sinni ayuntaha yasxasinimikinni tutaragoko hadafaaya toho arxihi kullinumu isidu dakinni tunnah kaaduna tama iddiga illi tabsamaaya ayru mawcaha afrika ki afrika gaysalla tawaya kadda tubulluku okinni itanimiya tohuku u gedaaka tutaragu yaysemigda ayuntaha tasxasim fadimtaah to tubulluku tunnah kaaduna yaise gurral tunnah kaadun kaki illi yawcinne migditte ke yaise hiyan migda isinni ayuntah yasxasinime tutaadago kinni edde raactama tokkele toho tutaadago taamaay tutaadago too xaddulu tunnah kaaduna sinni taama abtam fadhimtaah siyaasa marteke kulli waadulu kullinum isidu dalla akinni yangixilime fadhimtama sinni ayunta yanfacunu waxaan leenahay assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu to hukil lahbullo yani handa gultabniki yagat miglisi haddala madurke maliya maruta sanata ligidak na malfike labatan naka midaniya haagida ugitahta ni milo shakadu dafena kinni yalini mito dafena tuga hatiki midaniya malak abdukari madan shiriddanu ku buurri ki lahaydurri wazaarat talkadu taamu mikarhi ligidak na malfike labatan nahti kimi haagida kusa kini dafina haddala bini mi buurri ki lahaydurri malak mohammad ahmad awali iddi anu kuutu kili asa ku tugu hatte ki madurki maliya malukadu na malfiki labatan nili gida haa buul ki suddun ki konuy badika kinnihan maggara aaka makkau ku sakadu narhi hii taama haddalu sakadu takkehti nimki midaniya haagidu wittahti nimki nagarde nimi tukili buurri ki lahaydurri malak mohammad ahmad awali usa maggu haagida tiabi harhi kadu na mashari haagidu wittahti nimi tukili mashari tugu hatte ki maggum kadu usa binihin nimki furajat haqida uu shaqadu neddeeni ni hiyakadu maggumkin nusun eddi ee wala leen miyitu haddulu tuuda fina dalqadu maggumkin nikadu kusa isini tu hukil lahbulu maddurki maliyam maru agatta miglisi kasaku kadu daba'am malakallu kuuda fina kinni leen miy tuuda fina tugu hatta ki arhi kadu natawai maggu haddulin ki husa daba'a wazaratta kadu ligidak nammal fi kilabatan ni haqida ugi tahtani milkadu namidaniya haqida taama haqida ila kihen gurriti wagi tamkini dafina keni kelle kul suksukte mi midaniya malaka abdul karim adan sher idi an ku widaba amalaka amina abdi adan idan ku sagadru maggu haddul daba wazarata fi kunatan mashari'ik maggum kini to kadal kadnu ku sa'isin mi daba amalaka tu ku hatiki zero bidon vir de sta mashari'i haddul sakaduna bininki tamat ka kini mi hagidak maggum kini sto kadal dayu semi madurki maliyam rukadu inki ho session idan ukadu to ku sa'ikin bin mi agadini maggu haddul inki tu midaniya kelletani naki u shataama ku shatekimki deeni nimki ya muggaxsa kini tokki hadalka daba amala ke deenu ku namal fi kale batani ligida ka benimi bidje malaka abdul karim adan sheer deenu ku sama gu hadulinki tu arhati lehan gurru tekini tokki lele walle
توهوك اللحب اللو ينهي عندك وتوجو حتى كي تبرد توم ملاك مصطفى محمد محمود وشتا محمد بلاس ومالي لندو كوكاي جدا يتوكيني ادي ايون غروين تما انغار وحتوغو حتك اربوك يو كيه سو مالي لندو ملاك عبد حكيم سعيد موسي كيني تبرد توم ملاك ابو مصطفى محمد محمود ادي ايون غروين توكل وسكادو مقومو تولي لنينا ما بارو فني فانتلاو كيسي تلوك بيتردو مهتني ميكا مكعوك وسكادو بريتو جيتا لنينا فانتلاو جيتا مك مقوم كنوزون ادي بوش سيني مي ما أرهتني رقفو حتى نكوسو مالي لوندو كوشاكادو ناتو باريتو مالاكا كاهيجي لسا على عبدو حكيم سعيد موسي وشاكادو ماقو حدو لنكينا ما بارو فاني فانتا لو كيسي تلو كبيت واكسي ساك ماقومو يو كنت تسقل ليه كيني دابي ولا ليني مي عدم عيهن كرايو توكيل تبريتو مالاك مصطفى محمد محمود كيني هبا هي هي الوشاكادو كردم تيني كن فاتي تيني مي وشاكادو ماقو مرحي هي نما بارو فانا لكادو تبريتو حاك دا عنده فيلا بس سان قورتو جدا تاني مي توهو كالكادو نب فورماسيون بروفيسيونال الحكو قبطة ما بريتو حاك دا كادو انكي نما بارو فانا لكادو فان تلاو واكسي ساك عنده فيلا بس سان قورتو كي ماقو مكي ندي ولا ليني توهوكو اللحبو اللو سو مالي لوندوكو تبريتو ملاكا كحيقي لا أسا عالكيني يبتمي يوشوك توكل بيها باتوكو حاتيكي عبد الحكيم سعيد موسي وسكادو تبريتو ملاكا مصطفى محمد محمود كون ربنا لكا هبا هي النقرة يولو كردم كفاليسي كي قمدالو سكادو نما بارو فاني فانتلا وكسي سكادو مقو حدلو تبريتو بيت المقومو تولي لين مكيني ورشمي سو مالي اكي قبوتي فاني علاكات كي ستلوكو بيت وكسي ساك بريتو حدلو مقوم ستلوك بلو نويا بكراك كيف انت لو حاجة عند فيلا بس نقرتكي مقولي مو ما يشور رحين يمكن نورسميتو هكال كادو قبطة ما بردو حد الكادو فانت لو معر اللي بس نقرتكي مقوم بوزتين يمكن نسوكو وارسمو توهوك اللحبولو تامام ملاك اسمان إبراهيم روبلي إسي تامه مدبلا بنويدكي عصوبو كوكبوتيلا أولا يتوكيه تان مدام إما أقوان أكيني إدي إيون قرومي تمان غراو قدو أدمعو كيكيه توكيل كون نبنال كتي هيغاري كولايا تامام ملاك إسمان إبراهيم لوبري وسانا مبارو أرحيه بنيوتكي تامام وزارة تاكادو شيت اللوك فانتالو حاجي دوكي تاتنمي إما أقوان أنو يو عصبوك وساكادو بنيوتكي قبوتي لأولا توكيه توكو حتكي وساما قو حدو لنكيه كادو تاما فانا الكادو شيت اللوك فاما حاجة دا عند فيل بس نقول التكي ما قوم كنا توكل سون كادو دي ولا ليني تهو كل حبوا لني عند أقول توجو حتى كي وخفي ملاك مو من حسن باري تاما قفني هي مصر فان اللي هستهني كلي مصر لي كاي جدا توكي نسوك الدون قرومي مصر كي وخفي ملاك محمد مختار كني الدون قرومي توكل محمد مختار اي وخفي ملاك عقيت مية مصر كي عدم عيان قرايو كني قبوتك وخفي ملاك هابمي نما بارو فني فانتا لو كي ستا لو كبيت واكسي ساكو ساما قومت والا نسون كادو يرحيهي ستا لو كبيت حاجة تردو مهتني ميكو سا فانتا لو معاري اللي باسي سان قررتي نسري كي قبوتي فانا لنهان علاكات كي ستا لو كبيت واكسي ساكو سا عدم عيهان قرأيو كني مسرك وخفي ملاكا مومن حسن باري بمي توكلتوهو كي اللحبو الكادو وخفي ملاكا مومن حسن باري مصر لي كدا مفتي هيجي تيميا دكتور شوقي علم كني اديون غرومي توكل كادو انغار وعد معوكي كي هو سما غو حد لو سون كادو ديني حاجه تدو مثلا مكو سكا دو مغو متول لني وخفي ملاكا مؤمن حسن بر تو مصر تا مغو فني لغد هني كلي تاي غدا تيون غرو غم دار كادو مفتي شكوي علم كني اديون غرومي توكل كادو غبوتيك مصر لي تبهان اولاتي إدي أنكو عدم إيهان قرأيو كيني هابيني هارحي كادو مقو مو يوساكادو ديني حاجة دوغي تاتنين بي مخفي حاجة دوغي تاما كادو سنو نما بارو فاني فانتلا واكسي ساك مقو مكيني إدي ولا ليني راسيدا قوتو كل وقتا ناقو توقو حتى كي قبو تيل توا عندانيتي إغلاي عندانيتي إنكي تينوهو إغلا توقو حتى كي إناي تام مندرايا دبادو دي تابانا هنين قوفنتي دي أنوكو بالبالا كيني كميسي ساكو قوفيني ميتو إغلا توقو حتى كي موفيمون دي لا جينيس إني إي أن ديفيزيبل المقاعليه تان إغلا يتو عمداني تي إنكي تي نوي برسا سنيهن عمداني تال مقاعلي إغلا توقو حتى كي وسا تواهيكادو بارو بري نوي عمداني تي أنغارا واي عمداني تسيت فان باهاني ميه ماكو كمكو عوكو وسا كادو ناسيتين حاجي داكادو شيت اللوغ اللابان قررتو جدا تاني ميسي تواييني تي أدوحوكو أبانين القفنة كي جيسي سيدي دانوك بالبلالو سكادو أحمام مقولا كنفو حتى كتنة
سعولتي وسما جوجي سكينا بين مي بلا بلا هيون تاكادو كيكي لازغارا وكوي وسكادو كيكي فانكين باها كما جو حد لينكي بارو برين وكل مكفوح تاكاي وسكادو كي تشينو حاجه اللي درسانا بارو دد لا كادو كي كي لكن غورو تيل ماجوجي سبيني احمد مقولا توكل توك لك فوحه ني كادو يا بي وسكادو يا كادو شي تلو كاتاتينو هاي غدا ما شي دي ها ايام غدا هاي نهاركا ريجون نبدعي كان ارغي نتغور الى ما ارتت حبه هينه تويا كابيتال فانكومين فنا غحني اساكون هارشيكي نارشيكو مينيكا كنبدعي بلبلة محاي كه نبدعين بلبلة كا بلبلة العندانيتي مانغون نارغي جيبوتي شعبكي ادمان 70% عندانيتاي اي انيشياتيف كادو باهتم عندانيتاي كه باهين عندانيتاي فانكا كيميتين كادو عندانيتا تو عكني ننكت محفنا هدفنك محتيا ينك اكارفانكي ارهكو هدفنا هركا عندانيت يسغليني انكتو يكينمي لكتا تو همينك لمعمي نم فولونتير موتاميتاما فولونتير موتاميتينكي اسامو داميتينكي عقل كادو يانا ما سوليداريتي يانا عندانيت يدلتا ما جفردينتا عندانيت شنفاد شنحد دول كادو كويزون ديكهانا تو عندانيتي سيني بارو تودعه تيانفعي بارو فدامتا سكسانه اي تونه تني مين نوندانيتا كا امبالله علي سبح لك ابو لوقت جندرميري كي تملينو حلو سكسوغينين نيميكي غاتا تبري توكل جندرميري توك حتكي مغوغات كيني يبرينيمي تو علي سبح لي يبريني هي جندرميري ادوان اي عاشور دلو فانتالو لوكو كيسا تايو ساقاتا كيبي هنا هي كيني بريني ميتو غاتا توقع حتى كيسي تتا لابتاني كيس كيني غاتا كاجان دارب تبريني كل كيسي عدد كادو نبولو تاكيتا نمكادو داد كاكتاني تانا غاتا يبريني هي ارحيتو غاتا كادو مالو كيمات مالو وادولغا غيسي وعدي غادو ناما مليون تاكيتا نمكيني لاك عوكتو هين تافمي طبعاً كي سجل يكيه مركني تو هو تو جندر ميري كده وانت برمي تو مركا دو عدلي فو حمك سلونوي مع تكن اللي بلونوي يبرني هن قاتا تو جو حتى كي تو كل اللي كادو جركني اد روبيني توهنكي رسيدا كسوكتي هي عالم دا قلت بنوي عالم دا كوكو أمريكا وقتان دا كوني لينو موي أمريكا اللي كابولو كدا روبكي ها كني توازي دي حيرو كني نساكو رديت نمي أمريكا كا ميفيلد جو دستان بارو مقالة تقو حتى كي تبنا مليون تبنا الفيا كي أمر اللي عشان بارو كني توهوي تو مقالة كادو كدا روبكي ها هوي تو كر رديات كدام بيا كتي مقالة كي هو شكادو قدمتي دكينتي سنم مغمري دربي توكلي بول تاكمو كي امريكاني دربتي ميودي هو سكادو جنا دا غورانتو تدياني ني دي روح حاجه دكادو دك ني جيتي مانا ماي امريكا لك بول توي تي ميتي تربكي ها هو تو كنتو كي دسته ركاك يا دي كادو نمي فيلد مغالا كادو ماكوم انكي روكا كين دي تاني مي دوكل روبكي ها هو كادو مغالن كي بايسي ودي جنا دو دي غورانتو كين دي جيتي مانا ماي دي روم امريكا دو برك العوتا ميتا حتو كادو ودي مرايكا دو روحي كاكو دينيا كادو حتو هناتنين كادو أباكي نيجي تيمانا ماي لحبو اللوو كادو ربي لوو كادو ما قوكتا مجيه قران تو تدياني نيتو كيلي روبكي حاحو أميركا كا مي فيلد مغالا كادم بياكتم كيني وارسانا توه كايا بريد داقي تفيدت نكيا ديها دعلوك نكتبتني ميه كل سالي قد دقيا يمعي مروبتي يمعي ما حيسي والسلام عليكم ورحمة الله وبركاته